مهتاب. جي سائين. هلون هڪڙو دوست آ انهي جي دعوت آ مهمان آيل اٿس وڏي وڏي پارٽي آ اهڙا اهڙا پيس اهڙا اهڙا گوشت هوندا آهن وي اي پي ٻاڪرا توکي کارائي اچان. دعوت آ؟ ها. ڀاء آ تنهنجو؟ ڀاء آ. مهمان اٿس؟ مهمان ايترا آيل اٿس وي اي پي بندوبست ڀلو ٿيل اٿي هلين ته رڄ ڪندي کائي ڪري. ويٺا هون هتي فارغ هون. ها. هل ته هل. هل هل. هتي دعوت آ؟ ها انهي جي دعوت ٿي. پوء انهي وٽ انهي وٽ. اڇي وڳي واري جي يا ڪاري وڳي واري جي؟ انهي جي اڇي وڳي واري جي دعوت آ. معنيٰ ٻنهين جي؟ ها. ها تمام تام سٺو هوندو. ها ڀلو ڀلو. ڪهڙي ٽيم طعام شروع ٿيندو؟ ويو ته آهي اڃا ناهي موٽيو. سڏ ڪر نه ڇوڪري کي. مراد علي! هي اڃا ڀاڄي ٻاڄي ڪونهي آئي ڇا ڳالهه آهي؟ موبائل ڏي نه ڪال ڪيان نه ويو ته ڪڏهو ڪو اڃا الائي ڇو ڪونه وريو. موبائل ڏي ته ڪال ڪريس ڇوڪري ڏي ته. توهان وٽ ڪونهي ڇا؟ ڪونه نه. ها موبائل ڏيندو هان. هي وٺ. جلدي جلدي ڪال ڪري ٻاهر وڃي ڳالهائيس. منهنجو ڪم ٿي ويو موبائل ته ڪڍيومانس ڄاڻي الا. موبائل مان توکي ڏنو نه. ها ڇوڪري کي ڏنو سي ڪال ڪر ڳالهائڻ ويو آ. ها به جلدي ڪر نه. نجيب هلي ابا هلي آيا ڏي. اهو ڪاڏي ويو ڀاڄي وٺڻ ويو مهمان جو موبائل کڻي ويو آهي ڇا آهي ايتري دير ڪري ڇڏي. ڪير؟ مراد علي. ڏسانس ٿو مان اهو مان وٽ پئسا ڪونهن ڏي ته مان وٺي اچان هو الائي ڪاڏي ويو خبر ڪانهي. ڏي ته ٻٽو ڀاڄي وٺي ٻٽو گهر رکي آيو آهيان. ڀاڄي ٿو مهمان کان وٺي ٿو جان هن کي ٻٽو ڏي. ڀاڄي وٺڻ ويندو. ها اچي اچي. همت ڪر همت ڪر هي وٺ جلدي وٺي اچ. منهنجو به ڪم ٿي ويو پيسا جام پيا اٿس. هي ڇا مسئلو آ؟ ٻٽون ويو، موبائل ويو، ڇوڪرا تنهنجا نه آيا ڇو ڀلا؟ ائين ڪر، مان کي چولو ڏي شهر جي ڪڍ مان وڃان، منهنجا ڪپڙا ٿورا ڦاڙيل آهن، وري گلا ٿيندي، اسان جي عزت آ وڏي، وري چوندا دعوتان آهن چولا ڦاڙيل ٿين. ها وٺي ايندين سڄو ڪجهه. ها ها بلڪل وٺي. ها ڇو چولو کوڙ. گنجي ڏئي ڇڏيان نه، گنجي نه وٺو هاڻي. نه نه چولو ڏي ٿورا. موٽي ايندين. ها ها وٺ ڇو. اتي پوندين يا در کان اڳنا ٽپي پوندين، اتي پاء اتي پاء. نه نه اتي پوندس بس ٻاهر وڃي ڪري. ها وڃ. هاڻي منهنجو به ڪم ٿي ويو، چولو ئي منهنجو ڦاڙيل هو، مذاق ڪيم. اسان به ڏسندا آهيون پيا ته پاڻ ايڏي سردي لڳي پئي آهي هن مهمان ڏي هڪڙا ايندا آهن به ٻيا ويندا آهن به معنيٰ جيڪو چولا لاٿيون ويٺو آهي ڇا چڪر آهي. پڇونس ٿا الائي ڇا مسئلو اٿس. هاڻي ڏسو نه هڪڙا اچن ٿا ٻيا وڃن ٿا. هي هاڻي ڇڙو همراهه جيڪو چولا ٻولا لاٿيون ويٺو آهي گرمي ته ڪانهي. جوان ڪيئن اچڻ ٿيو ٿي هي هيڏي ساري چولا ٻولا لاٿا ٿي ماڻهو اچن وڃن پيا. مان دعوت تي آيو آهيان نه. ڪنهن جي دعوت آ؟ دعوت اوهان جي مان کي افضل وارا وٺي آيا. افضل ڪهڙو؟ افضل هي ڇوڪرو جيڪو هاڻي آيو، افضل آيو، مراد علي آيو، نجيب آيو. اهي ته بابا اسان جا ڇوڪرا ته ڪينهي. اهي ڇوڪرا هتي هوندا آهن ۽ اسان وٽ ڊيلي هوندا آهن جيڪو مهمان بهمان هوندا آهن پوء به اهو ٻوڙ مڇي بچي ٿو جيڪو کائين ٿا. هي معنيٰ هي سڀو ڪجهه مان کان هڻي آ. اسان کي ته خبر ڪونهي. هيڏي ته آء. هتي ويهه، هتي ويهه. ڪير جوان آ، ڪيئن آيو آ؟ تو ڪنهن دعوت ڪئي، دعوت ۾ تون ڇا ڏيندي وي، ڇا وٺندي وي؟ هي ته سائين هاڻي هڪڙو آيو ته چيائين ته مان وٽ موبائل ڪونهي مان رنگ ڪندو آهيان ڀاڄي واري ڏي ڇوڪرا دعوت تي مان کي وٺي آيا توهان چيائون سائين وارن جي نالي اشارا پيا ڏين انهن جي دعوت آ مان سان ته اهو حشر ڪريان نه اسان ته توکي دعوت ڪرون ابا ڪو تون انجنيئر ته ڪونهي اسان توکي دعوت ڪرون ڪير وٺي آيو ٿي. اهي ڇوڪرا ته بابا اسان جا ته اهي هوندا آهن ڊيلي اسان کي ته ڪا خبر ئي ڪونهي. معنيٰ توهان جو سٺو آستانو آ ماڻهو اچن وڃن ٿا. دشمن به اچي سڄڻ به اچي هاڻي اسان ابا سڃاتي ته ڪونهي ويٺا جانيئڙا. هاڻي توهان مان جو هڪڙو ڪم ڪيو مان کي چولو ته ڏيو نه. ها چولو توهان کي ڏيو. چولو چولو ڏيو. چولو چولو وڃ ابا پاء وڃي. پاء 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 هيڏي. پائي روانو ٿيا هتان. ها باقي ڇوڪرا به پائي ڳولي نه لڀندا هاڻي تنهنجا اهي جيڪي مال معنيٰ ٻيو ڇا آهي تنهنجو. مان چيو سائين. ٻٽون ويو آ، ٻٽون ۾ 4-5 هزار هيا، موبائل فون 40-50 هزار جو ويو، ٻيو هي توهان چولو به اها مهرباني اوهان جي. مهرباني تون پاء جلدي ابا هاڻي. معنيٰ ٻاراڻين دعوت تان نه اچون ائين نه؟ نه ٻارن جي دعوت تي ڪڏهن نه جوانن جي دعوت تي ويو گهر جيڪي ڳالهه ها ڳالهه صحيح ڪيو ٿا وڏا ماڻهو وڏي ڳالهه ڪندا صحيح. فقير سائين هي آيو ٿي ڇوڪراڻي دعوت تي. ته پوء سيڻ به اهو ڪجهه ٿي. بس وڃون ٿا. ماشاءالله ماشاءالله. چڱو جو يا تان جي مهرباني. سڀني کي. نه اچان ها ڀلو هو اهي 4-5 هزار هوٽل تي وڃي وڃان ها اهو کان ها ٻاراڻيون دعوتان ائين هونديون اٿو ڪوئي نه وڃي جيئن مان سان حشر ٿيو آ چولو ئي ڪوئي ڪونه ڏيندو اهي ته مڙئي به چڱا مڙس ويٺا ها انهن پنهنجي تڏي جو لڄ رکيو جو مان کي چولو ڏئي به ڪپڙن سان ته روانو ڪيو اٿن نه. سٿڻ به لاهي ويندو نه اهي جيڪي اڄ جا مهمان اٿو چون ٿا اچو ويهو ميزماني هينئن ڪجهه به ڪونه. دوستو جيئن ته توهان هي ڏٺو سمجهاڻي جيڪا هئي ڪهاڻي ته اها هر چانهه پيئرڻ وارو ڇوڪرو به معنيٰ دوست نه هوندو آهي جنهن جي ڪري اوهان نڪري پئو اڄڪلهه ٺڳي ٺرڙي وڌي وئي آهي مهانگائي جو دور آهي جيئن مهتاب ڀائي ويو دعوت تي ڪپڙا، ٻٽون ۽ جيڪو آ موبائل کسائي موٽرائي آيو پر هر ماڻهو به ائين هر ماڻهو جي دعوت تي به نه نڪري پيا ڪيو ڪيئن فقير سائين. ها بابا سائين. ۽ منهنجا لفظ به اهي آهن جيڪي عبدالغفار ڳالهايا. بلڪل صحيح. بلڪل سائين.